الو، الو، معايا؟ الو، oui، الو، اتكلم. مواطن صالح يا ولادي، مواطن صالح. الو. صباح النور خويا فؤاد. اهلا بالباهي. لاباس خويا؟ احكي خويا، احكي، عندك دقيقتين، احكي. والله شنو باش تحكي؟ تو حاجة ظاهره. كيفاش حاجة ظاهره؟ علاش علي معلول ما يلعبش؟ هذايا 12 مليون فاقوا بها الحكايه. معناها انا كي نجيب شهادة سكنه من دورتموند نولي انا نعدي الاخبار في المانيا، خاطر يلعب الاخر professionnel، وهو ما كان بدلوا له وجهه عبد النور تقول يلعب برا. بصراحه نحكي حسب ال rendement، هذا عادي جدا. علاه ما يلعبش علي معلول؟ تحسه كانه على بنك تاع مستوصف مبنك، يظل ينعتوا فيه وهو يعاود وكاو، يظل كيما تاع المحكمة قبل لك يعيط المتهم فلان من فلان، هما يقولوا له يعاود. انت ما شفتوش حتى كي واقف كانوا يلعب في ستوك، انا استنى في واحد يثبت في كرهبه جاي ولا حاجه، فماش اللوك وك الدنيا تفل. يلعب هذاك علي معلول وملاعبي برشا وعنده برشا كورة في ساقيه، ويزونا من الحكايات الفارغة ودراوين يلعبوا ودرا فيه. لا يا معلم، مش باش نحلل يا ولدي، انا عندي رايك. الناس الكل اللي تفرجت، العباد الكل دي ما يجيش شوية قليب، شوية جرينتا، شوية رجوليه، شوية فهمت؟ تولي عنده يستحق يلعب، يلعب. شو المشكلة؟ في فلسطين يضربوا بالحجر عندهم 400 سنه، ريتش واحد طلبت فيهم ولا بات فيه ساعة ونص. هذيا يا خي كنت تتعدى بعد الزلازل تلقى ميتك اللي مدفون عنده نهار، انت يقول لك علاش يلعب هذاك؟ عبارة entraîneur اللي يغزر لك مثال لاعب تبدا شيخ عليه الناس الكل، يقول لك bon مع تكتيكي انا ما يمشيش، هكا يلزم هو برك يعرف فاز هذيك. لا انا والله نقول له ما تتغرش. معناها تو انا فؤاد ولد عمارة نبدا بتعدي تقول لي صح دكتور نتلفت؟ لا ما يصيرش. كي يقول لك entraîneur باش تلعب تقول له لا يلعب الاخر خير من نحب نسمعها هذه في اي domaine، في السياسه، في كوره، في وزاره، ما يصيرش تقول حط الاخر، ما فما حتى اشكال خويا. وقلب وراكم بلاد كاملة يا معلم. انت في شكوبه؟ طب نبدا نفدلك انا، تروح شكوبه اش فيه؟ زوز تاي زوز كوكا قداش من الاخر؟ 2000. والله يبدو يتفرجوا فيا زوز نكبس روحي ونبدا نكذب زعما نحسب ومازال تريس ونخزر له في عينيه وانا كنت خلي بلاد كاملة تتفرج. ربي يهديهم وربي يسامحهم يا عم صالح. نحب نراكمتي على البنك يا عم صالح، ربي يبارك لك عم صالح، ان شاء الله تربح. يا فؤاد ثماش ترفع وانت تتفرج هكا صارت لك؟ لا بيتخلى ذاك معلم، يعملوا له فيزيتا بصراحة ذاك بتاع الكراه، لا الملاعب هذاك يا معلم غير عادي، هذاك كي تنحي له الصباط تلقى عين حوته تتحل بمفتاح 40، هذاك ظفره بلغه التراتيب نتاع البلدية خلص عليه تراس، يا عم عليك الظل كي تبدا تحت الظفر هذاك، انت تتصور هذاك حبلة بيه امه برك، هو صغير، امه وخالته وجارته، بصراحة عمل لك الصدمة يا خويا الله يسامحك. تو هذاك زعما كان bébé عملوا له زريره، ما تصورش عنده عسلك تولد هذاك. تو هذاك تنجم تطلع لامه وتقول يا ربي يكمل عليك، مش تقولها شكون خوك هذا من العائلة، شكون اللي مقايل بجنبك، ما يجيش بيه. لا فوق كبير برشا بصراحة، انت ما شفتش نمروه في المريول ماكل 60 دون يا معلم. والله ربي يبارك لك يا عم صالح، انت ما شفتش الصابه اللي فوق راسه بلغه الجمع هذيك الشمال الغربي الكل. نهاركم طيب يا اخوي، صح عليه والله صح عليه هذاك بالرسمي كي صورته من الليل عندنا الحق défenseur ات بالحجر في مكاتبهم، ما يقفش خاطر هذاك راجل يحك سنية بعصا تاع بيسبول ياسر كبير علينا حرام. يشوفوك بخير يا عم صالح، خويا ربي يبارك. عايشك. عايش يا عم صالح، نهاركم زين.